السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں مولی۔ اے ساݙا دربار فتح شیر رحمت اللہ علیہ، جیڑھا کہ بستی شادو خان، بلکہ بستی شادو خان کیا، اے اپݨے ہی ناں توں مشہور ہے، دربار فتح شیر۔ اللہ دا ولی ہے۔ ایندا جیڑھا نا، عوام تاں مطلب ݙسیندی ہے نا حال احوال کہ جیڑھا میݙے اکھیں دے سامݨے وقوعہ گزرے، مطلب جیڑھا میں ݙٹھے اکھیں دے سامݨے ہی، تاں او جیڑھا نا تہاکوں ݙسینا سارا ایندا حال احوال۔ فی الحال تاں تہاکوں پہلے کرا کے ایندی زیارت، زیارت کرا کے ولا اللہ خیر کرے۔ جیڑھے میݙے چینل تے نویں، میݙے چینل کوں سبسکرائب تے گھنٹی والے بٹن کوں وی ٹݨک کر چھوڑو۔ اے ہن سئیں دربار فتح شیر۔ ہاں، اے دربار فتح شیر رحمت اللہ علیہ۔ تے اے ہی وے پیر محمد شاہ عرف ٻیڑیاں والی سرکار مشہور۔ تہاکوں سارا جیڑھا نا، ݙکھاواں ماحول۔ ٻیڑیاں والی سرکار مشہور ہے نا سائیں؟ اے ٻیڑا بن پاݨی دے تاریا ہس، تاں ٻیڑیاں والی سرکار مشہور ہے۔ اے ݙاݙا ساݙا غلام رسول سکھاݨی ودے جیڑھا درگاہ دے اُتے پکھی، اے ݙاݙا غلام رسول سکھاݨی خدمت کرن دربار دی۔ تے اے دربار دے اُتے پکھی اپݨی درگاہ بݨائی پن۔ تاں آؤ ہݨ تہاکوں جیڑھے نا ایندا میں ٻاہر ڄل کے جیڑھا میݙے اکھیں سامݨے گزرے تہاکوں ݙساں، سݨواواں۔ اتھاں آواز ڈبل تھی ویندی، تہاکوں سمجھ صحیح نہ آوے ہا، تاں واسطے میں ٻاہر نکل آیا۔ او ایویں تھیا کہ ہک اتھاں بزرگ تاں ݙسݨ والے ایویں ہن کہ دربار فتح شیر رحمت اللہ علیہ اوں ویلے میں تاں زندہ ہا۔ تے او جیڑھے نا مزدور کوں مزدوری تے لاون ہے نا، اے ٻئیاں دی ݙسݨ دی ڳالھ جیڑھی میں اپݨے اکھیں نال ݙٹھی ہے تے او تہاکوں بعد ہی ݙسینا۔ کہ اتھے مزدور جیڑھے لاون ہے نا، مزدور مزدوری کریندے رہ ویندن، ساݙے ݙوپہراں جیڑھا ٹائم تھی ویا، او روٹی the time وی، پیر سئیں ساکوں روٹی ݙیو۔ ٹھیک ہے جی، آؤ۔ اے روٹی ݙیندا ہا، ہک روٹی ݙتی سی چار بندیاں کوں تے ہک مطلب برتن اچ سالن پا ݙتی۔ انہاں آکھیا سئیاں ساݙے مر کانڈھی پٹوے وی کم اتنا کرئی، ݙیہاڑی مسے 2 روپے یا 3 روپے ہے ہن۔ تاں اے روٹی پوری تھی، انہاں آکھیا بسم اللہ کر کے کھاؤ تاں سہی انشاءاللہ۔ بھائیاں دا، بزرگاں دا ݙسݨ، جیڑھے اتھوں دے ہن مطلب اوں ویلے، بھئی او روٹی وی بچ ویندی ہئی تے سالن وی مطلب ایں طریقے دا پورا تھیندا ہا کہ محسوس تھیندا ہا بھئی بچا پئے۔ تاں جیڑھا میں اپݨے اکھیں نال تے جیڑھا میݙے سامݨے دا وقوعہ گزرے، او میں 3، 4 سال اتھاں دکان کیتی ہے تے 3، 4 مہینے میں اتھاں امامت کیتی ہے، مطلب نماز پڑھی۔ اللہ دی رضا واسطے، نہ کوئی تنخواہ تے نہ کش۔ دکان ہئی میݙی نال ہی، مطلب دکان بند کر کے آنا ہم تے میں جیڑھے نا نماز پڑھنا۔ اوندا ایویں تھیا کہ میں نماز پیشی والی اتھیں پڑھاوݨ آیا تے نماز پڑھا کے نا، جیلے ونڄݨ لڳا، بندے پچھوں آواز ماری، اوں آکھیا، مولوی صاحب، ہک منٹ کھڑو، میݙے جیڑھے نا دعا منگائی ونڄو۔ مٹھائی گھدی ودا تے 50 روپیہ وی ہا۔ میں 50 روپے چا ݙتے، میں آکھیا، یار، 50 روپے جیڑھے نا، اے دربار دے ڳلے رکھیا تے جیڑھا اے ایہو مٹھائی ہے، مٹھائی اتھی ونڈا رہے۔ میں دعا منگ کے اٹھیا، مٹھائی شٹھائی ونڈا ݙتی ہے۔ جیلے ونڄݨ لڳا، مولوی صاحب، ہک منٹ میݙی ڳالھ سݨ۔ میں جیڑھے نا منت منی وداں، میݙی جیڑھی نا شادی نہیں پئی تھیندی تے شادی تکھی تھیوے، میں جیڑھے نا اتھوں کپڑا دربار توں لہائی ونڄاں۔ میں آکھیا، نہ کاکا، میکوں اتنی جرات کونی، میکوں اللہ مان ݙیوے تاں نہ ݙیندا، کوئی میݙی تنخواہ تاں ہے کونا، لہذا میں تیکوں اجازت نہ ݙیندا۔ میں نماز پڑھا کے لڳا ڳیا دکان دے اُتے، جیلے دکان تے ونڄ ٻیٹھاں تے ولا پچھوں آ ڳیا۔ آکھیا، یار، میں نا دربار توں لہیندا پیاں کپڑا، اے میں کپڑا چاڑھی ویساں اتھائیں، دربار تے آݨ پیساں تے ولا میں اپݨی منت پوری آݨ کریساں۔ میں کاکا، میں نہ، پچھے جیلے میکوں ڈھیر تنگ کیتے سی، نہ میں تیکوں ہٹکینا تے نہ تیکوں آہداں، اپݨی مرضی تے لہا۔ اوں ڄݨے کپڑا لہا گھدا دربار توں، لہا کے چئی ڳیا۔ اللہ ڄاݨدے نال کوئی اماں ہاسی یا منگیتر ہاسی، جیڑھے ہاسی، میکوں نہیں پتہ۔ تاں او پا کے جیلے ڳئے تاں اڳوں ہک ݙو موڑ ہے، اتھے نواب کڑو دا گھر ہے۔ او اتھائیں ونڄ کے بے ہوش تھی کے ڈھہہ ڳئے۔ جیڑھا میݙے اکھیں دے سامݨے دا وقوع ہے۔ او جیلے ڈھہہ ڳئے بے ہوش تھی کے نا، ڈاکٹر ہک ݙو آئے علاقے دا تل وطنی، اوں ݙٹھے، اوں آکھیا، یار، اے نا بیمار کوئی نہیں، کیا مسئلہ ہے؟ اوں آکھیا، ہک ترائے بندے ہن، ترائے چوں ہک تھوڑے جیہے پھرکے ہوا کہ یار اساں نا دربار دے اتوں نا کپڑا لہائے، اوندی اتوں مطلب او دوشالہ لہائے سی، اساں چائی وینے، اساں آکھے بھئی اے ساݙی جیلے منت پوری تھیسی تے اساں اے دوشالہ آن ݙیسوں تے مٹھائی وی تے مطلب دیگ خیراتی آن پکیسوں۔ تاں ایندے وچ میں تاں کوئی نہ، میں تاں دکان تے پچھاں ٻیٹھا ہم۔ تاں جیلے لہا کے ویندا پیا، میں کوں آکھیا یار میں تاں گھٹ کے نہ لہا۔ اتھاں ولا اوں ایہا ڳالھ کیتی ہے، نال کوئی عورت ہئی۔ او مطلب پھرکی ہے۔ پہلے ڈاکٹر چیک کرݨ لڳے، ٹوٹیاں موٹیاں لائیاں سی تاں او جیڑھا نا کوئی نہ ہئی۔ کوئی بیمار نہ، کوئی ایہو جیہا مسئلہ ہا، انہاں آکھیا یار میکوں تاں نہیں لڳدا بھئی کوئی بیمار ہوئے، میݙے سمجھ توں ٻاہر ہے کوئی گھنگے نہیں۔ ترے میں جیلے ݙسے تے مطلب عوام روڈ دے اُتے ہا، عوام ڈھیر ساری کٹھی تھی ڳئی، پاݨی شاݨی پلائے نے، اٹھائے نے انہاں کوں مطلب، تے ولا جیڑھے نا اوکوں چا کے گھن ڳئے۔ اٹھا کے او جیڑھا نا، او دوشالہ جیڑھا لہائی ودن، او چاہیے بندہ تے میݙے کول ݙو بندے آ ڳئے، ناراض تھیوݨ پئے ڳئے کہ یار تیکوں چنڳا اتھاں ٻلہا ڳئے، چنڳا توں نمازاں پڑھیندا کھڑیں، توں جیڑھا نا کیوں دوشالہ لہاوݨ ݙتی، بندے اتھاں بے ہوش تھئے پئے۔ میں آکھیا یار میں انہاں کوں ہٹکائے، میں آکھیا مہربانی کرو نہ لہاؤ۔ جیلے میݙی نہیں منی، پچھے میں اے ڳالھ کیتی، میں آکھیا میں نہ تیکوں ہٹکے نہ آہدا۔ او میݙے آکھݨ توں ودھ کے اتھوں دوشالہ لہا ڳئے۔ اوں آکھیا یار او بندے اتھاں موئے پئے۔ مطلب میکوں پہلے آݨ ایویں ݙرائے سی، پچھے آکھیا یار او بے ہوش ہن تے ہݨ اٹھے ٻیٹھن تے ہݨ کیویں ہوش اچ ہن۔ تے لہذا توں اے کم نہ کیتا کر۔ میں آکھیا یار میں کوئی نہیں آکھیا نہ لہاؤ، میں ہٹکیندا رہ ڳیاں۔ ولا مٹھائی اتھوں میݙی دکان توں بندے جیڑھے آئے کھڑن انہاں گھدی ہے، مٹھائی گھن کے ولا اتھاں آن کے دعا منگی سے۔ میں آکھیا مطلب جیویں ہے میݙا اللہ توں راضی تھی، اے تیݙے نا اللہ دے، اے تیݙا ولی ہے، اوندے توں لہا ڳئے، انہاں کول غلطی تھی ڳئی تے لہذا اساں ولا چڑھݨ آئے کھڑے۔ ولا مٹھائی ݙتی سے تے مٹھائی ونڈی سے، دوشالہ چاڑھے سے۔ اساں دوشالہ چاڑھ کے جیلے ڳئے ہیں، ݙو بندے پچھاں، میں دکان تے ٻہہ ڳیاں۔ ݙو جیلے پچھاں ڳئے جتھاں او ٻیٹھے ہن، بے ہوش تھئے پئے ہن، تاں او اتنے تے نکل ڳئے ہن۔ ولا جیلے میکوں ملے، ایہو اتھوں علاقے دا نواب کوڑو جیڑھا اتھے وچ ودا ہی زیارت کریندا، او نظردا ودے۔ ولا ݙوجھی ݙینہوار آیا کہ یار او تاں اساں جیلے ڳئے ہاسے تاں ہے نہیں کوئی۔ میں پچھیا اے ڄاݨ کے، میں آکھیا یار حال انہیں کیا بݨ ڳیا ولا؟ انہاں آکھیا جیلے اساں اتھاں دوشالہ پا کے ڳئے ہیں، مٹھائی ونڈ کے ڳئے ہیں، او پچھوں کوئی ہے۔ اے میݙی اکھیں دے سامݨے دا ایہو ہی وے جیڑھا میں اپݨی اکھیں نال ݙٹھے۔ ٻئے خمیس جیلے آیا، انہاں آکھیا یار بڑی غلطی ہو ڳئی، توں میکوں ہٹکیندا رہ ڳئے، تے لہذا میں جیڑھی نا تیݙی منی نہیں۔ او ہݨ اوکوں تقریباً 2 توں 3 سال تھی ڳئے ہن۔ او جتھاں او چاہندا ہا، مطلب اوندی شادی تے ہو ڳئی اتھاں۔ تے اے وقوعہ میݙی اکھیں دے سامݨے ہے، عوام جیہو جیہاں ڳالھیں کرے، کہیں دے منہ تے بندہ ہتھ نہیں ݙے سڳدا۔ ہݨ او بندہ دربار تے آندے؟ ہاں، او دربار تے آندے، میکوں ملدا ہے، میݙا سونہاں ہے۔ اے نواب کوڑو ہی وے، اے ویندا پئے۔ اے ایں بندے ولا مٹھائی آن منڈی تے آن چڑھوایا ستے جو۔ اے دربار دے اتوں میں اتھاں تقریباً نا 2 توں اتھاں تقریباً 3، 4 سال سی دکان چلی ہے، دکان نہیں کھڑی پروں۔ جی، جی۔ اتھاں تے 3، 4 سال میں جیڑھے نا اتھاں امامت کیتی، نماز پڑھائی ہے۔ جی۔ اوں اتھاں آن لہائے، پہلے میں پچھیا سی۔ میں آکھیا نہ، میں تے اجازت نہ ݙیندا، نہ لہا۔ اوں زوری توری لہائی ڳئے۔ اچھا۔ اللہ ڄاݨدے ترائے بندے، ݙو عورتاں، ہک آپ۔ جیلے اتھوں لہا کے ڳئے نا پرلے موڑ اچ۔ جی۔ تاں اوں موڑ اچ ونڄ کے ڈھہہ ڳئے۔ اچھا۔ موٹر سائیکل سائیڈ تے سما کے آپ کسی ڈھہہ ڳئے۔ اے بندہ جیڑھا کھڑا ہے اتھے، جی۔ ایں بندے ونڄ کے پاݨی بھرے، ایندے گھر نال ہے۔ جی۔ ڈاکٹر کوں سݙے، انہاں چیک کیتے، انہاں آکھیا یار سارے ایں سمجھ کوئی مسئلہ نہیں۔ ولا سارا وقوعہ تساں سݨیا تے تاں سو میکوں پچھے تے ݙس ݙتا۔ جیلے میں ویڈیو بݨیندا کھڑا، میں چاچا ݙیہدا، میکوں تاں پچھے تے ݙسے ولا میں۔ جی۔ تساں کتھوں آئے ودے؟ اساں حافظ آباد قصائی آل۔ اساں حصے اتھوں کچے۔ حافظ آباد قصائی آل توں؟ جی۔ اے جتھاں منڈی لڳدی ہے؟ جی۔ اتھاں ہک لوہار ٻیٹھے حافظ آباد۔ جی ہاں۔ او اوندا پتر کیڑھا ہے جیڑھا منڈی چ برف شرف لئی کھڑا رہندے تے او؟ پتہ نہیں پھر۔ اساں پراں ٻیٹھے ہاں۔ اساں پراں ٻیٹھے۔ اور جیڑھا لوہار ٻیٹھے حافظ آباد منڈی دے اینوں چونڈ دے اُتے۔ جی، جی۔ اوندا پتر ہے۔ اچھا۔ ہاں، او اڄاں تے میکوں ملدا ہے۔ اچھا۔ او بندہ جیڑھا اے تھیا جیڑھا میݙے اکھیں سامݨے تھیا۔ کیا لہایا کیا ہے؟ لہایا سو توں دوشالہ جیڑھا نہیں چڑھے پئے۔ ہاں۔ ایہو لہایا سی، لہا کے تے باتی ڳئے کہیں تریمت کوں بھئی، مطلب اللہ ڄاݨدے اوندی بیگم ہئی، اللہ ڄاݨدے جیڑھا ہئی۔ نہ، نہ، بیگم تاں نہیں، جو او منت ودے مندا ہئی نا بھئی، اے میں آن اتھاں دیگیں چڑھیساں تے دوشالے آن رکھساں۔ مطلب اتھاں اوں ویلے اتھاں مولوی شولوی کوئی نہ ہئی، میں ہم کلہا۔ جی۔ تے اتھاں نماز پڑھینا، انہوں دکان میں اپݨے آپ چلینا۔ جی۔ تے ولا او لہائی ڳئے زوری توری، اڳاں ڳئے تے موڑ اچ نہیں، اڳلی موڑ نہیں ٹپ سڳا۔ پہلے ڈھہہ ڳئے۔ اے میݙی اکھیں سامݨے تقریباً سال سوا تھیا بندہ اسی میں دکان چھوڑے۔ ولا اتھے رہ ڳیا ہے۔ ولا اساں، میں آیا ہم اتھے ولا دعا شعا آن منگی تے اتھاں آن چاڑھے سے، ولا جیلے پچھوں ڳئے تو اٹھی کے نکل ڳئے۔ اساں تے ایویں سمجھنے بھی دوشالہ لہائی ویندا نا، اوندی وجہ ہے۔ جی، جی۔ اساں اے تیݙے سنبڑ بانڑ توں۔ جی ہاں، میں تاں اللہ امان ݙے، میں تاں ٻال ہاں تقریباً 26، 27 سال دا۔ تہاݙے اے سنبڑ بانڑ توں پہلے دی اے اساں ایندے تے زیارت کریندے ہاسے۔ اوں ویلے اورلی نکر دے اُتے نانگ مشکی ہوندا ہا۔ بالکل ہوندا۔ بالکل ہوندا۔ ہئی؟ بالکل۔ تے اساں اتھائیں مال چریندے ہاسے، اتھوں اساں انہاں لکاراں دے وچ اساں بھت گھندے ہاسے۔ جی ہاں۔ سݨے، میں ݙیکھ اتھاں ٻیٹھا رہ ڳیا، تیݙے کھاکھل دے نال او لمے پاسوں، ایݙی بھاری پاسوں۔ اتھاں ٻیٹھے رہ ڳئے، ولا اساں ٻیٹ ونڄ ٻیٹھے ہیں نورے والے۔ اساں اتھاں ودے رہندے ہاسے۔ اتھاں ہاں، جنگل آ۔ سݨدے تاں اساں۔ ایں چھڑی دا پوترا، ایں چھڑی دا پوترا توں پٹ کے او توݨی توں نہ ونڄ سڳدا، نہ میں ونڄ سڳدا۔ جی ہاں۔ ہݨ تاں کھا ڳن دربار کوں۔ ہݨ تاں کھا ڳن۔ نہ اتھاں پورا جنگل یا خجاں ہوندیاں ہن۔ جی۔ سݨی، اے ݙیکھ، اتھاں ہی ݙیکھ میݙے چھوٹے بھرا دی قبر پئی ہے اتھے۔ ڄال ہی ہوندا ہے، اتھاں خجاں ہوندیاں ہن۔ جی ہاں۔ جی ہاں، کھڳل ہی ہوندے ہن۔ اتھوں کوئی، ہاں، اے ہے دربار دے اُتے ٻالݨ ٻال سڳدے ہن۔ ٻاہر نہ ونڄ سڳدے۔ مطلب، میں تاں پراݨا تے پکا مرید ہیں توں؟ میں پکا مرید ہاں۔ واہ۔ عوام ڳالھیں کریندے نے بھئی دربار کجھ نہیں کرݨا، فلان کرݨا، جیڑھا میݙے اکھیں سامݨے وقوع ہے تہاکوں سارا سݨائے میں۔ جی۔ توں سݨے ٹک کے۔ جی۔ تے عوام وی انشاءاللہ ݙیکھسی۔ بہرحال اتھاں اے جیڑھا اے درس مسیت دا ہݨ آ بݨے۔ جی، جی۔ ایجاد ہوندے۔ بھائی، اتھاں صرف دربار ہوندا؟ اتھاں صرف بس دربار ہوندا ہئی۔ بالکل۔ اے کچی دیوار ولی ہوئی ہوندی۔ جی، جی۔ کچی دیوار۔ ہݨ تاں ماشاءاللہ۔ جی، ہݨ تاں بہترین، رونقاں بہترین ہن، جی۔ لیکن او ایہو نہیں رہیا۔ اساں اتھائیں، میں ایہو دے نام تے اتھائیں اساں زیارتاں کریندے ہاسے، مال چریندے ہاسے، ودے رہندے ہاسے۔ جی، جی۔ اے لیکن انوں پہلے اساں ٻیٹھے رہے کابل تے، کابل توں اٹھے ہاسے، ولا اساں کچے لڳے ڳئے ہاسے۔ مہربانی۔ ٹھیک ہے سر۔ تساں کون تھیندے سائیں؟ میں جوتا تھینداں۔ جوتا تھیندے۔ جی۔